Ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ. Хуш омадем ба канали мо. Аз худои мутаол умедворам ки ҳаматон тансиҳату хунобод аст иншоалло. Имрӯз влоги мо аз роҳ сар мешавад, ай рафтани мактаб. Имрӯз мактаби Дилноза маҷлис дора, файрод кардем. Ҳака сумбур омаде, тез ра гаштем ки дар автобус ақиб намонем, дер намонем. И автобуси мо ҳами хеле ки дер кини бо ним соат гашт дад мекуне. Барои ҳама мо давидем дар роҳ. Худоро шукр. 4 минут монда. Дар пеш хонамам остановка дорам, вай автобус дертар меояд. Агар ба ҳамин автобуси ин тарафки наравем, дар ӯ автобус уже дар маҷлис дер мекунем. ҳозир мо маҷлис мерем, намедонам ки Дилнозара таъриф мекунанд, хонданша ё танқид мекунанд. баъд аз ҷо биромадам гаптон мезанам, точ наша аниқ неки намегӯям ки мисол танқидш кунам, ман бигӯям ки не духтар, ман таъриф кардам, чизе шид рост шава. ҳамонҷа биромадам ба гап мезанам иншоалло. вале бо дар роҳам рафтана сёмка мекунам. худо хоҳад тобаи қадавидеме. ана мо расидем дар истгоҳ. азизи ман, ана мо расидем дар канечкаи автобусо. аҷа бо як буси дигар, автобуси бус мегӯм, бус гуфтагем омӯхта шидем дигар. иҷа дар бус меган, як автобуси дигараш дар дорем. вай соати як 15 минут вақти дигар дорем. жӯи мо ҳастанд. мо ай мактаб ромадем. Дилноза қахирсанде ҳаста ки таърифш кардем. Таърифш кардем қахирсанде ҳаста неки ай забони олмониш камакак чи англисиш хубай гуфт, математикаш хубай гуфт, ҳамаи забони хубай камакаками камакаками олмониш гуфтан. ваяй нағзай гуфтан мефаҳмад чӣ мекунад гап. хеле вай не сиснеу чӣ хел бигӯм. Я ду словора намефаҳмам. диктант не ки дар диктантиш сист, диктанти олмониш сист, дига ҳамаш соз. дар олмониша вайша сиз гуфтан, диктангириша сиз гуфтан, англисиша таъриф карданд, математикаша таъриф карданд, феъл фиёлша таъриф карданд. мега фақат медрояд дар ҳамакиш гиз одаморо ёрдам мекунанд. талабое ки мисол намефаҳманд чӣ намекунанд, мега ваёро ёрдам мекунанд. мега хеле ҷанг панг хеле гапора намекунанд, намедонам. қатъи ягон кас ҷанг намекунад. хай таърифш карданд. хайрат ки бечора духтарам қази кашида бикӯз меган ягон хондан масис меган чӣ меган. иҷа боҳои як мегирӣ. дӯстони азиз, боҳои як боҳои беҳтарине. дар иҷа ай англиси як шумондиам. ай немисӣ чанд буд Дилнозҷон? Немисим? ай немисӣ 3 гирифта. Ай математик 2. ай математика 2. короче 1 2 3 то 3 боҳоро гирифта. 3 плюс дошт ё минус? Хайрати 4. короче аму диктантша чӣ када натуниста имрӯз сурати чӣ хеле натуниста нависонда. як ине ҳамашам хеле мега, як ине
همشون هنوز داشتیم آلمانی خودشون میگن همون دیکتانت چی کردن نتونستن روی همون صورت دیکتانت اینشون نوشتن نتونستن یک دختری میگه داشتیم آلمانی و همون طلبای خودشون هم نتونستن نفهمیدن همش همون دیکتانت گفت خیلی باهاشون سوست. عزیزی من ما در ایستگاه اتوبوسیم اتوبوس 18 داریم ما را مکتب دلنوزه گفتن که باید که ما برای دلنوزه را مکتب بکنیم بسیارتر برای همین فیروت کردم باید که ما مکتب بکنیم مکتب خوش کنیم اونجا نامای مکتب ها را میمونن میگن باید همجا یکون مکتب خوش کنیم دلنوزه گفت گیمنازیوم گفتن گیمنازیوم ای پیش خونه تون دوره برای همون با یک تا گیمنازی دیگه نزدیکی خونمون همون را گفتن همون را خوش کردیم نصیب باشه که بعد سالی نو چی من روی میکنن خط من روی میکنن میریم و در اون مکتب رگیستراسیا میکنیم انشالله نصیب دوری دلنوزه را ای شدیش دیگه یا برای استگ ما سیونکش میگیم میگم تنجی چیکار کردی سر؟ خیلی دوستان عزیز ما در ایستگاه اتوبوس دلنوزه رفتیم اونجا لای اوه برسیم که کنیم نه جد فروماده نمیشه بچه جان جر میشه میره رستورانی او بوزی مرغابی رو بینیم کجا شدن طرفن آیو طرفن وای روی ماشین ماست ای بیا همین لبی بهر ده کمک میگن در آروم شو عصبش شما دوستان عزیز تماشا کنید عصبتان انشالله که آروم میشون مرغوی که جشتن مرغوی هولم بزرگ مرغوی خنک نمیخورن دوستان عزیزی من این ما خانه در رسیدیم خانه در نادر اومده با مغازین خرید میرفتیم در خانه نرسیده بودیم که صبرینه را مای درس اومده صبرینه را گرفتیم ما صبرینه جان دلنوزه جان با راست طرف مغازین برای خرید رفتیم
Sabrina. Ba'dash kadabdan o'zi ba'dish chi nasib bo'lsa o'zi avqata мекунам насиб боша баъд вақти Сабрина ва Дилноза харида меравем 100 евро хачед 100 евро гарама мондамаш برام اگر کوبینیم ویلکش بیایم ویلکش بریم نیویمش خیلی با خودش میبینم که چی میگیره حوزی نصیب باشه اوقات میکنم با میبرویم به طرف شهر دوستان عزیزی من ما این آمدیم به مغازینا یعنی که شهر آمدیم مغازه راست میرویم اول مغازه велосипедо мерем ками бинем да уҷа велосипеда Сабринара меёбем ё ки мирем бо мо бим мо болот де дӯстони азиз иҷа вай мо наздик шида соли наздик шида не ҳамара уҷа соз кадестиян инҷода Yakın adventayku. Advent yakın mamurlara yakın haftaya no bir god sarmışaba. Amin November'da. İba çok. İba çok taşıyor ku şam. Ana mo yakın advent boşa ku da kalender neyse. Tada pervi şama gidiyorum ekni. To her hafta. Badimgi hafta şid badimgi şama. Her جورا بینه دوستان عزیز برای سالی نو کردن شروع کردیم İşin önce de mondeste işin önce de یولکا سوز کرده است Дедушка рада ki içeri bir baktı resmi tuva. Tak şuna bir. Tak şuna bir ayta. Acıda. Testa dura. Юж кадеса. Юж? А уднон на кадеса. Уша бибо но хапичен кадеса. İşe binin. Дедушка же бида А Позже би хали дора. İstan dosta. Дандун что сар шона дора ба фикрам шона шуда. Bunu to şey dora ham bu. Ис кадеса изанагаш. О хурдеса о Sonra шафиса. zondesta ki. Havliyoza деса. Au mu hoşa kaşı desa. دوستان عزیزی من انا ما در جای مغازه چی رسیدیم велосипедо رسیدیم این مغازه همش وای کلون بوده به فکر من детский ندارم Şu sидит Yok ki. Dost bir kaşı. yok детский نیستم کنم سبحان الله کبه جن نبوده ولی که детский نبوده به فکر من نه اگر باشه میبرورم دونیجا ولی کارا بی آخه برای ترن نمیگویم تو دا نمیشه Ma bir şeyin punda bulur. Nereye iyi mi? نیسته در درونش هم نیسته من детский دوستان عزیزی من ما نیفتیم велосипед برای صبرینا را اینا برو آمدیم اینجا مغازین سیومکا داریم وای که دینوزا این فیدمان Vezmiş. Крика били. Най крик.
Зани крик. Занша мегу. Зани крик платье. Ушаби. Идешь с клета. Калаши. Бихай прям канибо. Идите сюда, туда. Бишаби. Libosora bini. Libosor şuruat olmadan ki kırtak kurabi. Bilmiyorum. Yok kaltan da çocuğun. Kaltan da çocuğun. Ты ай, так же не танам чипсом. А как я? Kızı И просто резин дура. Во резин дура. Ире билем. Сюрата. Тас паша звездно. Он хали выглядит на ул. Так сюрата да sana manikini. Güzel. Так сюрата. Neşem bakana manikin. Ya deli boşa kayış. Bakın. Ne sadece acele. Yine Hasan. Yukarı şabi. Yine okey. Yukarı. Size kakra size. Açırı. دوستان عزیزی من ما مغازه ها برو آمدیم خانه در رسیدیم مغازه ها لباس خریدیم بجای ولسیپد شاپینگ کردیم یعنی لباس ها را گرفتیم این لباس ها را با لباس های خوشرو آمدگی بود لباس ها را خریدیم برای دلنوزه و صبرینه بازی اینا کلون کشیدن با سطر که هستن دیگه خیلی چیزاهای کالتا نمیپوشن همین لباسکا را کرتاکا را دیدن محبوب کردن خریدمشان اینا را ببینیم چه کرتاکا خوشروای ایرا با دلنوزه را خریدم متریالش متریال بهترینه خیلی متریالی بزیر نشتگی نیست متریالی نشتگی نیست بعد متریالش متریالی وای برای زمستونه متریالی برای زمستونه کرتای زمستونه را با دلنوزه را خریدم دلنوزه چقدر چیزای سیارا نغز میبینم کلون شیدم گفته اوچه بایم کالتا کن همین را خشکت گرفت ایش باشه با ایشان با فکرم با دلنوزه ها ای دلنوزه های ایران مای دلنوزه های بینید چه خیلی بسکه خوش رو اومده این با سطر عجایبات برای که بینید درازه قدش درازه استینکاش هم درازه با خدا رد که میوری خیلی لباسوده تا ای آلمان ایران زمستانه های متریالش هم ایران خوش رو اینا کشود نمیشود یگون چی نمیشود گفتی گپایم تاجیکو که شوشته میپوشش یگون چی نمیشود ایران متریالش بهترینه یه دلنوزه جونه ایش باشه ایش ای صبرینه دا یک تا گرفتیم این صبرینه دا بر از میری صبرینه یفتن قینه مایده که هسته چند تره دیدیم پوشید نشیده کش با همیره خشکت گرفته این ای صبرینه جونه یا دوستان عزیز یا ببینم چنده 14.99 15 یورویه این کرتا هر سیش 15 یورویه ایشان با فکرم 15 های هر سیش 15 یورویه این لاسینکو را با صبرینه را گرفتم این لاسینه چاکو با صبرینه را گرفتیم ولسپید خریم و شاپینگ شد
شاپینگ کردیم اومدیم. یا سابرینا بیحد ماتریال کشون خشروای ماتریالشون خشروای خودشون خش میکنن با خشکدگی مرا اینو خش نمیکنن خودشون خش میکنن میگیرن اما با محقولشون نمیشه یکه کم لسینه چه های یو چندی غلطیدن یو 12.90 13 یورویی هر سیش 13 یورویی غلطیدن من خیلی دوستان عزیزی من امروز روز فقط در بیرون گذروندیم یعنی در کارباری بیرونی داشتیم چی داشتیم دختر رفتیم ای دختر مکتب رفتیم ای مکتب دختر رفتیم ای دختر برومدیم خرید مغازینو رفتیم چند مغازین خوراکه خریدیم ای خوراکه خونه ندرومدیم کوتاه گر که خونه درومدیم ندرومدیم نه درومدیم اوقات کردیم با برومدیم با سوی مغازه ها برای ولسپید خرید رفتیم در جای ولسپید اینمی لباسا را گرفتیم اومدیم دوستان عزیز اینمی امروزه ولاگ ما امروزه ویدیوی ما اینمی خیلی چی شد باقی در امان خدای بزرگ به همتون خانه آباد تنی صحت خاطر جمع و همه شما رو دوست می‌دارم لایک فراموش نکنین یگان کم بودی باشه کامنتاری در نویسین ما خیلی خرسند میشیم از کم بودی که ما رو در پایین کامنتار می نویسیم ما خفه